دعا برائے ظہور امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن العسکری علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ الصلوٰۃ والسلام، اکشف کربی، اکشف کربی وکروب المؤمنین بحق اخیک الحسین۔ یا ابا الفضل العباس علیہ الصلوٰۃ والسلام، رب صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ خاندان سیدہ تے بآواز بلند صلوات۔ نعرۂ تکبیر۔ سارے جواب ݙیوے، نعرۂ رسالت۔ دوئیں ہتھ بلند کر کے ماتمی ٻولے، حیدری۔ انج نہیں، خم غدیر نوں جیڑھے نہیں بھلیا، ثبوت ݙیوو، حیدری۔ حسینیت، یزیدیت، ݙوہاں جہاناں دی سیݨ دے دشمناں تے لعنت۔ برائے خوشنودی محمد و آل محمد بآواز بلند صلوات۔ سادات، غیر سادات، بزرگ، عزیز بھائی، اجازت ہے نوکری دا پیش؟ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ صلوات۔ وعلی وصیہ ووزیرہ وخلیفتہ ووارث علمہ، علم الاولین والآخرین، امیر المؤمنین۔ صلوات۔ وعلی سیدۃ الجلیلۃ المخدومۃ المحرومہ، محرومۃ عن حق میراث ابیہا، بابے دے بعد دربار چ کھلوتی رہی ہے۔ مرحبا، مرحبا۔ حسین دی ماں راضی ہونے، پھوڑی قبول ہونے۔ ہک بند پڑھنا چاہنا میں پیا آہداں، بعد نبی دے بنت نبی کوں۔ صدقے۔ حسین دی ماں تہاݙی ہائے قبول کرے۔ 4 گھنٹے دے بعد کمینہ تخت تے ٻہہ کے آہدے، محمد دی دھی کیویں آئی ایں؟ مرحبا۔ بی بی رو کے پئی آہدی اے، بابے دا حق لوݨ آئی آں۔ کمینہ ہس کے آہدے، محمد دی دھی، کوئی تحریر ای تاں لے آ۔ بی بی سند ام ایمن کوں ݙتی، سند کمینے دے ہتھ اچ ڳئی ہے۔ سند دی کوئی ایہو جہی گستاخی ہوئی ہے۔ بی بی اسے ویلے زمین تے ٻیٹھی ہے، تائیں تاں پیا آہداں، ہائے وو بعد نبی دے بنت نبی کوں، جیڑھا حق ملے درباروں۔ مینوں علم دی قسم ہے، کجھ مسجد وچ ہائے وو تقسیم تھیاں وو، کجھ مسجد پاک دے ٻاہر۔ مرحبا، مرحبا۔ حسین دی ماں تہاݙی عبادت قبول فرماوے۔ اڳلی 30 سطر تے جیڑھا عزادار ہے، جیڑھا ماتمی ہے، ضرور کرے۔ قرآن دی قسم ہے، کجھ حصہ حسن دے میت اتے۔ مرحبا۔ او جیڑھے تیر اٹھے چودھاروں، قرآن دی قسم ہے، کجھ حصہ اجڑی ہائے او عالیہ کوں کھڑ کھڑی رہی ہئی شام دے۔ مرحبا۔ کریم کربلا تہاݙی عبادت قبول فرماون۔ محمد و آل محمد تے بآواز بلند صلوات۔ حسین دی ماں تہاݙی عبادت قبول فرماوے۔ حکم ملے چار سطراں دا۔ بڑی قیمتی سطراں تہاݙے حوالے کرݨا چاہناں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ خورشید سرِ شام کہاں جاتا ہے؟ پوری توجہ کریے، ہتھ چھوڑ ٻہوے۔ میں آکھیا، خورشید سرِ شام کہاں جاتا ہے؟ سطر کوئی دنیا دے عام شاعر دی نہیں۔ اڄ توں کافی عرصے پہلے اور برصغیر پاک و ہند نوں بھائی فرحت عباس، اے حق حاصل ہے، اے معیار ہے برصغیر پاک و ہند دا، اینوں اللہ نے او دو مداح خوان عطا کیتے جیندے کلام تے علی دی مہر لڳدی ہے۔ سرکار میر انیس اور سرکار مرزا سلامت علی دبیر۔ ہک دن مصلے تے ٻہہ کے سرکار میر انیس نے ڈھلدے ہوئے سورج نوں ݙٹھا، لہندے ہوئے سورج نوں ݙٹھا۔ میر صاحب قلم چائی، میر صاحب سطر لکھی، او پئے فرمیندن، خورشید سرِ شام کہاں جاتا ہے؟ پوری توجہ کریسو تاں لطف آسی۔ خورشید سرِ شام کہاں جاتا ہے؟ ساری رات عبادت کردے رہے، سوچدے رہے، جواب نہ آیا۔ اڳلے دن فجر دی نماز دا ویلا ہویا، نماز پڑھی، گھروں ٻاہر نکلے یا او ملیا جیندے کلام تے امیر المومنین دی مہر لڳدی ہے۔ سرکار مرزا سلامت علی دبیر مل ڳئے۔ میر صاحب نے مرزا صاحب نوں سینہ بہ کینہ نال لایا، فرمایا، مرزا صاحب بڑی اوکھی بݨ ڳئی ہے۔ توجہ ہے؟ مرزا صاحب بڑی اوکھی بݨ ڳئی ہے۔ مرزا صاحب فرمایا، سیداں تے اوکھی بݨ ڳئی ہے؟ فرمایا، بڑی اوکھی بݨ۔ انہاں فرمایا، کیڑھی اوکھی بݨ ڳئی ہے؟ میر صاحب فرمایا، کل رات نوں ہک مطلع ہویا ہے، مطلع مکمل نہیں ہو رہے۔ انہاں فرمایا، تساں عطا فرماؤ، ہو سکدا ہے میں حقیر مکمل کر لواں۔ میر صاحب فرما رہے ہیں، خورشید سرِ شام کہاں جاتا ہے؟ فی البدیہہ مرزا دبیر فرما رہے ہیں، دبیر پہ روشن ہے جہاں جاتا ہے۔ توجہ ہے؟ خورشید سرِ شام کہاں جاتا ہے؟ او فرما رہے ہیں، دبیر پہ روشن ہے جہاں جاتا ہے۔ چوتھی سطر تے او ٻولے جیندا ٻولݨا علی نوں چنڳا لڳے، خورشید سرِ شام کہاں جاتا ہے؟ او فرما رہے ہیں، دبیر پہ روشن ہے جہاں جاتا ہے۔ او فرما رہے ہیں، مغرب کی طرف ہے قبر علی، روز شمع جلانے کو وہاں جاتا ہے۔ مہربانی۔ حسین دی ماں تہاݙی عبادت قبول فرمائے۔ مغرب کی طرف ہے قبر علی، روز شمع جلانے کو وہاں۔ اللہ دی کائنات وچ وݙا غریب ہے میرا مرشد علی۔ میرے امیر المومنین دی مولا تہانوں زیارات تے لے جاون۔ جس ویلے زیارات آلا کتابچہ چینے ہیں نا، تاں اتھے زیارت لکھی ہوئی، السلام علیک یا امیر المومنین وانت اول المظلوم۔ جنہاں ہائے کیتی ہے، کرو سوال، پہلا مظلوم کیوں ہے؟ 19 رمضان علی نوں ضرب لڳی، پتراں ہتھاں تے چایا۔ امیر المومنین ترائے واری آکھیا ہے، میں غریب ہاں۔ علی دی غربت دا ہوکا ݙیوݨا، سڄے حسن کھٻے حسین رو کے پئے آہدن، بابا غربت دا ہوکا کیوں ݙینا ہے؟ اڄ تیرے پتر تیرے نال ہن، بھرا تیرے نال ہن، بابا غریب کیوں سݙینا ہے؟ اس ویلے علی رنے تے رو کے پئے آہدن، غریب تاں سݙینا، محمد دی دھی مریندی رہی تے علی مجبور رہیا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ علی پہلا مجبور، اول المظلوم۔ پوری کائنات اچ علی توں وݙا مظلوم کوئی نہیں۔ دنیا دا عام بندہ، جیڑھا بندہ ساݙے ذکر تے اعتراض کردا ہے، محمد و آل محمد دے رووݨ تے اعتراض کردا ہے، اس بندے نال میری ڳل ہے۔ دنیا دا عام بندہ اگر اڄ شام ویلے جاوے گھر، دنیا دی عام مستور اونوں آکھے، میں ونڄݨا ہے کل کچہری۔ مرحبا، میں ونڄݨا ہے کل کچہری۔ دنیا دا عام بندہ برداشت نہیں کر سڳیا، تے علی کیویں برداشت کیتوسی جݙاں محمد دی دھی رو کے پئی آہدی ہے، یا علی، میں کل دربار ونڄݨا ہے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ حسین دی ماں راضی ہونے۔ 3 جمادی الثانی، آخری ویلا محمد دی دھی دا۔ بی بی رو کے پئی آہدی ہے، یا علی، میری چند وصیتاں ہن۔ یا علی، اچھا، پوری دنیا اچ کوئی ایسی وصیت کہیں نہیں کیتی جیویں محمد دی دھی کیتی ہے۔ بی بی رو کے پئی آہدی، اپݨا شہر مدینہ محمد دا، بی بی رو کے پئی آہدی ہے، یا علی میرے جنازے دا اعلان نہ کراویں۔ مرحبا، مرحبا۔ یا علی مینوں غسل آپ ݙیویں، یا علی مینوں کفن آپ پواویں۔ 41 وصیتاں علی امیر نوں کر کے علی گھر توں ٻاہر ڳئے، حسن حسین نوں نیڑے ٻلہا کے رو کے پئی آہدی، حسنین، میری طبیعت ناساز ہے، جاؤ نانے دی قبر تے میرے واسطے دعا منگ کے آؤ۔ اڳے امیر ٹریا، پچھے غریب ٹرے۔ ہک جملہ آکھݨا چاہناں، امیر چھاں تے ٹریا، غریب دھپ تے ٹریا۔ امیر چھاں تے ٹریا، غریب دھپ تے ٹریا۔ ارمان اسے ڳل دا ہے، جݙاں شہید ہو ڳئے، جیڑھا امیر ہئی اوہدی قبر تے حالی وی دھپ ہے، جیڑھا غریب ہئی اوہدی قبر تے چھاں بݨی ہوئی ہے۔ مرحبا، مرحبا۔ نانے دی قبر تے آئے، اڳے حسن، پچھے حسین، اڳے امیر، پچھے۔ ہک ڳل کرݨا چاہناں، امیر ڳلاں امیراں آلیاں، غریب ڳلاں غریباں آلیاں۔ حسین بادشاہ فرمایا، حسن بھرا، تساں امیر ہو، نانے نال ڳل کرو، نانے نوں آکھو، ساݙی ماں بیمار ہے، ساݙی ماں زخمی ہے۔ حسن امیر اڳوں ہن، پچھوں حسین بادشاہ ہن۔ حسن امیر دی کیڑھی حالت ہے؟ بڑی دیر تک جݙاں آواز نہیں آئی نا، حسین امیر مڑ کے ݙٹھا ہے، حسین غریب مڑ کے ݙٹھا ہے، کیڑھا منظر بݨیا ہے؟ حسن امیر ٻلیندے ہن، لب ہلدن، آواز نہیں نکلدا۔ شبیر غریب قدماں تے ہتھ لایا، قدماں تے ہتھ لا کے آہدے، پچھاں ہو جا، توں امیر ایں، امیراں نوں منگݨ دا ول نہیں آندا، غریب ڄاݨے، غریب دا نانا ڄاݨے۔ مرحبا۔ مینوں قرآن دی قسم ہے، شبیر غریب نانے دی قبر نوں ہاں نال لایا، تڑپ کے آہدے، نانا، قبر چوں ٻاہر آ، ساݙی ماں زخمی ہے۔ مرحبا۔ قبر نوں ہاں نال لا کے پیا آہدے، نانا، تیرے ٹر ونڄݨ دی دیر ہئی، اساں دربار ڳئے ہاسے۔ نانا، 4 گھنٹے توڑی کہیں نہیں پچھیا، محمد دی دھی کیویں آئی ہے؟ مرحبا۔ محمد دی دھی کیویں آئی ہے؟ نانا، میری ماں تڑپ کے پئی آہدی ہئی، خیرات نہیں، او میں حق اپݨا وہ دربار چ منگدی پئی آں، میں پیو دے علم دی وارث ہاں وہ، متاں سمجھے میں بھل ڳئی آں۔ قرآن دی قسم ہے، نانے دی قبر نوں ہاں نال لایا، اچا ویݨ کر کے آہدے، نانا، ہک ویلا یاد کراوݨ آیا۔ نانا، عید دی دیہاڑ ہئی، نانا، تساں مہر تے سوار کیتا ہئی، واللیل دیاں زلفاں ساݙیاں مہاراں بݨیاں۔ نانا، تساں مدینے دی سیر کر کے تساں فرمایا، مدینہ ہی تہاݙا ہے، تساں سردار ہو۔ نانا، پچھݨ ایہو کجھ آیاں، جے مدینہ ساݙا ہے، وت ہکے ڳل دا جواب چا ݙے، کیوں مارے آئے او انہاں مسلماناں وہ ساݙی ماں نوں؟ ڳل وچ آ کے ترٹ پسلیاں ڳئیاں۔ الا لعنۃ اللہ۔ ایویں تہاݙے سامݨے اس دور دی مایہ ناز ہستی، شمشغل اہل مسجد ذاکر آل محمد جناب خان فرحت عباس خان سیال۔ اے زمبر انہاں توں بعد شمشغل اہل مسجد ذاکر آل محمد جناب ملک نیاز عباس جوئی آف جوہر آباد۔ اے زمبر انہاں توں بعد قبلہ و کعبہ سید علی رضا شاہ صاحب آف داؤد خیل۔ انہاں توں بعد قبلہ و کعبہ سید بہاؤالدین عباس بخاری آف جھنگ۔ انہاں توں بعد وکیل ولایت شمشغل اہل مسجد ذاکر آل محمد جناب زوار ملک علی رضا کھوکھر آف ساہیوال۔ او زمبر اس نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ آواز بلند پڑھو صلوات محمد و آل۔